عسلامة الناس الكل، معكم دالي عنيبي من تيم بودكاست. سامحوني إذا كان خشمي مسكر. وي تيم بودكاست حتى كان مرضى. نخدموا خاطر نوصلكم لافورماسيون. سي ان بليزير ولاد. دونك اليوم باش نحكيو على لا تورني Aeon US Tour 2018, donc la tournée américaine sponsorisée par Aeon. Donc depuis 2010, on est allé plusieurs fois aux États-Unis. Donc les tournées estivales, c'est une grande tradition de United ainsi que du Real Madrid, suivi après par de nombreux clubs. C'est devenu à la mode. Il y a eu aussi des tournées asiatiques, notamment à Malaysia. Donc أنا اليوم نحب juste نعلمكم اللي donc la tournée américaine va débuter le 19 juillet contre Club América, suivi d'un autre match le 22, une équipe de MLS à Santa Clara. Et أنا je suis choqué. أنا c'est un podcast coup de gueule اللي نعمل فيه توا. خاطر c'est pas normal. C'est pas normal. الجوار الانجليزي يرتاح 10 ايام في العام. انا جوني مار بالحق جوني مار كما يقولوا. c'est inacceptable. Les joueurs anglais ne sont pas des robots, c'est des êtres humains. Les organismes ont besoin de repos. ما عناش 2 mois de trêve كيما البايرن، ما عناش 1 mois et demi de trêve كيما الريال في الليغا. احنا عندنا البوكسينج دي، احنا عندنا الكارلين كوب، احنا عندنا الكوميونيتي شيلد، وعندنا لي تورني استيفال هذوما qui arrive donc début juillet, qui arrive donc le 19 juillet, معناها un départ vers mi-juillet dans une année de coupe du monde. باهي انا نحب نقول لكم ولاد اللي دونك لي بوك ميكر مش حاطين بيان سور لانجلتير في الفينال، لكن مش حاطينها في تروح من البريمي تور معناها. دونك ثري لاينز ان شاء الله تترشح. بون بيان سور ماذا بيا تونس تترشح، مي ما نحبش نقعد نحلم وحدي. نورمالمون لانجلتير يا تروح ويتيام والاكثريه في الكار. الكار الولاد سي entre le 5 et 7 juillet. Donc إذا كان l'Angleterre تروح في الكار donc le 7 juillet avec une reprise le 19 juillet في أمريكا فخر الدنيا. Le joueur anglais aura eu 12 jours de vacances. نحي منهم نهار ترانسبور في المرويح من روسيا ونهار ماشي لأمريكا. كما قلت لكم راهو الماتش le 19 juillet، لكن هما في الكونت باس في امريكا في اليونيفرسيتي باس 3 جور على لافونس ديجا غادي. دونك يحب يقول ميخو جمعه، معناها الجور الانجليزي نتاع يونايتد مرتاح على 12 شهر، مرتاح جمعه بركه. سو ني با نورمال، que le joueur de United ait une semaine de vacances اكاهو. بون بيان سور فما برشا فيكم باش يقولوا راهم مدلين وش عندهم يعملوا وعندهم برشا فلوس. راهو نحب نقول لكم حاجه، راهو لي جوور بروفيسيونيل لي فري جوور مش اللي معناها يفون لا فيت، معناها لي جوور بروفيسيونيل ils n'ont même pas le temps de dépenser leur argent. بالحق ولاد راهو الجوار بروفيسيونيل مرته ولا صاحبته وصغاره وهم اللي كسروا فلوسه. سي تري كونو سا. خاطر علاش؟ خاطر يترينيو كل صباح بعد يقيلوا، خاطر لازمهم يسو روبوز. فهمت؟ العشيه عندهم بريباراسيون فيزيك مع الكوتش بيرسونيل نتاعهم، ولا عندهم الساله. فهمت؟ في الليل يرقدوا بكري tous les jours كل 3 ايام ديبلاسمون. دونك بالحق راهو الولاد راهو ils sont pas des machines nos joueurs de United. Et je trouve que une semaine de vacances ce n'est pas suffisant. Déjà on commence à avoir les limites de la fatigue, notamment chez City qui s'est écroulé physiquement. 5 clubs anglais qualifiés en Ligue des Champions, 5 clubs anglais في الويتيام تتعدى كان ليفربول، ce qui est déjà علامات معناها تعب. وتوا تكمل جينا كوب دي موند، وبعد نقولوا شبيه انجلترا روحت بكري، وشبيه فما حتى كلوب انجلي في الدومي فينال وكذا كذا كذا. دونك انا فريمون جي ان كو دو غول انفير ايون انفير لي سبونسور. Donc, il faut donner plus de repos. Il faut 2 semaines de vacances minimum aux joueurs, surtout en année de Coupe du Monde.
ونحب نختم بان بوتي ميساج ان بو بوليتيك. مشيتوا لاسيا، مشيتوا لامريكا، بربي يا اخي الكونتينون افريكان معناها شنو ما عجبكمش؟ علاش ما يجيوش المغرب؟ المغرب باش تنظم ان شاء الله لا كوب دي موند 2026 و beaucoup de pays ont promis le vote notamment فرنسا. المغرب عندها toutes les installations باش تعمل une tournée estivale. دونك يونايتد سيل فو بلاي معناها وقيت تجيونا كيكا احنا نجمو نمشيو لكم فاسيلمون. و ومغرب عندها toutes les conditions pour bien préparer les joueurs ومش كلتا معناها ديبلاسمون صغير. انجلترا المغرب مش كيما روسيا مش كيما اسيا ولا امريكا، دونك حتى ارض حلوه اللي هما. دونك فوالا moins de tournée estivale pour reposer les joueurs. وإذا كان فما عملوها au moins في un pays voisin comme le Maroc. Et merci beaucoup.